سائين منهنجا. دل ٿي چوي مکڻ جا سڻڀا پراٺا کاوان، هر هر پيان مهي پيو برسات جي موسم ۾، ۽ سردي ۾ رات ساري هڪ ٻئي کي سيڪيوسين. سردي ۾ رات ساري هڪ ٻئي کي سيڪيوسين، جا رات هو رهي پيو برسات جي موسم ۾. ۽ قابل غور بندا ته سکڻي فوٽيج خاطر تڪ جو نمائندو ڀي. سکڻي فوٽيج خاطر تڪ جو نمائندو ڀي روڊن تي آ لهي پيو برسات جي موسم ۾. ذلفي آ سٺو شاعر ڀل ڊاڙ يا حقيقت. ذلفي آ سٺو شاعر ڀل ڊاڙ يا حقيقت. ٽٽ آ وڏو وهي پيو برسات جي موسم ۾. سائين منهنجا هڪڙي شاعر کي پنهنجي محبوبه پيغام موڪليو ته اڄ گهر ۾ ڪير ڪونهي ڪو هليو آ. هي همراهه سهي سنڀري اتي پهتو. جيئن گهر ۾ اندر داخل ٿيو، دروازو بند ڪيائين ته پٺيان وري در جو ٺڙڪو ٿيو ته محبوبه سامهون بيٺل هيس، انهي چيس مري وياسين، بابو اچي ويو. خير ڪونهي ڪو. شاعر ته هيو اڳي ئي. چيس ٿو چوين هاڻ خير ڪونهي ڪو. ٿو چوين هاڻ خير ڪونهي ڪو. ڪاٿي تو ۾ ته ڦير ڪونهي ڪو. تو ئي نياپو ڏنو هو نوري کي. تو ئي نياپو ڏنو هو نوري کي. گهر هليو آ ڪير ڪونهي ڪو. منهنجي آئي ابو ڪٿان آيو؟ مون ته سمجهيو ڏڦير ڪونهي ڪو. هاڻ ڪهڙو سوا گهڙي ترسان، منهنجو پادر ۾ پير ڪونهي ڪو. ڀت ٽپان يا وڃان پٺئين در کان، پويان تنهنجو ته ڏير ڪونهي ڪو. هن جا اهي بند ٻڌي ان سامهون بيٺل محبوبه به هڪڙو بند هن کي وراڻي ۾ ڏنو. چيائينس، تيڪ تنهنجي نٿي بيهي ڇا لاء؟ تيڪ تنهنجي نٿي بيهي ڇا لاء؟ در جو کڙڪو آ، ڦير ڪونهي ڪو. همراهه چيو، هانء منهنجو به ڪونه ٿو ڦاٽي. هو به ايڏو دلير ڪونهي ڪو. مون سان هي فراڊ ٿي وڃي ذلفي ايترو ڀي انڌير ڪونهي ڪو. اوهان صاحبن جي وڏي مهرباني لک لائق.